جئي جهوليلال جئي جهوليلال جئي جهوليلال اسان جي چينل سنڌو سنگم ماچيس ميڊيا ۾ توهان جو سواگت آهي ته اڄ جي خبر آهي بلاسپور ڇتيسڳڙهه ۾ پوڄ سنڌي سينٽرل پنچائت ڪيو ڌرنو پردرشن. اسان جي پوڄ سنڌي سينٽرل پنچائت سڀن سماجن جي سمرٿن ۽ سهيوگ سان هڪ ڏينهن جو ڌرنو پردرشن ڪيو. پاڪستان ۾ هندو ڌرم اسٿلن تي جيڪي به توڙ ڦوڙ ٿي هئي ۽ ان معاملن جي وروڌ ۾ اهو ڌرنو پردرشن ڪيو ويو هيو. هن ۾ سڀي سماج ۽ سڀي راجنيتڪ دلن ني سهيوگ ڏنو. ڀارتي سنڌو سڀا جي مهيلا ونگ ريلي ڪڍي ڪري ڪليڪٽر کي گياپن سونپيو. سنڌي سماجن جي ماڻهو ٻڌايو ڪي 15 ستمبر پاڪستان جي لاڙڪاڻي ضلعي ۾ بي بي آفسا ڊينٽل ڪاليج ۾ هڪ ڇاترا هئي جنهن جو نالو هيو نمرتا چانداني. ان جي رهسمئي اسٿتيء ۾ موت ٿي وئي. آگسٽ ۾ هڪ ڌيء جو گهر مان اپهرڻ ٿيو ۽ هن جي وروڌ ۾ ڌرنو پردرشن ڪيو ويو هيو. ۾ وڌايڪ شليش پانڊي، وڌايڪ رشمي سنگهه، مهاپور ڪشور راء، سڀاپتي اشوڪ وڌاني، ڪانگريس جو مهامنتري اٽل شريواستو، شهر جا اڌيڪش نريندر بولر، پرديش پروڪتا اڀي نارائڻ راء، ڀاجپا جا ضلع مهامنتري رامديو ڪماوت، جھوليلال مندر سنڌو امر ڌام چڪر ڀاٽا جا سنت سائين لال داس جي، آريه سماج جا اڌيڪش جوتي مئي آريه، جئي ديو شاستري، گجراتي سماج ۾ امريش مهتا، سک سماج جا امرجيت سنگهه دئا، راشٽريه گو رڪشا سينا جا سريندر گوراها، پورو وڌايڪ چندر پرڪاش باجپئي، نگر جا پورو مهاپور راجيش پانڊي، ڪانگريس جا ورشٺ نيتا رويندر سنگهه، سيد جعفر علي، پارشد شيخ نصرالدين، پرديش منتري راجيندر شڪلا، پوڄ سنڌي سينٽرل پنچائت جا اڌيڪش ڪشور گيمناني، سنرڪشڪ پرڪاش گوالاني، ديويداس واڌواني، ڊي ڊي آهوجا، ارجن تيرٿاني، نند لال چوڌري، وي ڪي کتري، گهنشيام گڊواني، اميش ڀاوناني، روپچند ڊوڊواني، پي اين بجاج، نند لال پوري، ستيش لال. ضلع اديوگ سنگهه جا جتيندر گانڌي، شيعه سوسائٽي جا سچيو جهور علي، براهمڻ سماج جا اڌيڪش شڪلا، ڀارتي سنڌو سڀا جي مهيلا ونگ جي پرديش اڌيڪش ونيتا ڀاوناني سڀن پيا ويچار رکيا. هن دوران مهيلا ونگ مان سنيتا کتري، ڪويتا موٽواني، ڪنچل ملگهاني، چندا ماکيجا، ڇايا ڀڳتاني، ٽوئنڪل آڏواني، يووا ونگ مان وجي ڇوڪاني سڀئي موجود هيا. ته اڳتي جي خبرون ٻڌڻ لاء جڙيل هجو اسان جي چينل سنڌو سنگم ماچس ميڊيا سان وڌيڪ کان وڌيڪ لائيڪ ڪيو شيئر ڪيو سبسڪرائيب ڪيو جئي جهوليلال.